أعوذ بالله من الشيطان الرجيم من الشيطان الرجيم نرجیم بن گئے واو نہیں ہے ہونٹ کول نہیں ہے نرجیم بسم اللہ الرحمن الرحیم أرأيت الذي يكذب بالدين يكذب بالدين يكذب پڑھو يكذب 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 بالدين فذلك الذي يدع اليتيم چپ کر رہا ہے يدع اليتيم تیز وائے يدع رہن دے مغز کھانے لوڑ نہیں یہ دو چار بیٹھے ہو جڑے قاعدے والے نہیں پڑھ سکتے يدع اليتيم یہ ابھی صحیح کرنا کیوں ضروری ہے پھر بڑے ہو جاؤ کہ غلطی ذہن پہ اس پہ غلطیاں آتی ہیں یدعل پڑھتے ہیں کوئی کیا پڑھتا ہے يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين چرتا دے فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون تلیاں گائیاں بیٹھی ہو سارے ہوئے أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين مسكين صعب مسكين اثر میں تھے مولی صاحب فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون الذين هم يراءون الذين هم يراءون الذين هم يراءون ويمنعون الماعون صدق